وکاݨیاں تیݙے داموں تے، تے ٻیا کون کمینی نوں ڄاݨدا سی۔ ڳل پٹا پایا تیݙے نام والا، تیݙے نام نوں لوک سیاݨدا سی۔ لے کے نام تیݙا لنگھ پار ویساں، مینوں آسرا تیݙڑے شان دا سی۔ حیدر بھاڳ لڳا میں کبیرڑی نوں، اے تاں فیض دا پیر پیران دا سی۔ رنگ پور دے وچ رنگ نہ کوئی، تے جتھے پیر ملے اتھے رنگ ہووے۔ جݙی وانگوں کھڑکے وچ محفلاں دے، جیڑھا فجر قرآن ملنگ ہووے۔ بے مرشد روے جہان اندر، جیڑھا قبر دے وچ او تنگ ہووے۔ اس توں منکر نکیر نے پچھݨا، جیندے کفن تے پیر دا رنگ ہووے۔ سخی غوث اعظم پیر میرا، سخی غوث اعظم پیر میرا، جو قطب بݨا ول ڄاݨدا ہے۔ سخی غوث اعظم پیر میرا، سخی غوث اعظم پیر میرا، جو قطب بݨا ول ڄاݨدا ہے، جو قطب بݨا ول ہک پاسے، ہک پاسے میری جگہ ول ڄاݨدا ہے، سخی غوث اعظم۔ آلائے پلیاں دی میرا درد دیندا، سارے کم وی غریباں دے کر ݙیندا۔ جھولی ہر منگتے دی او بھر ݙیندا، جھولی ہر منگتے دی او بھر ݙیندا۔ نہ ہے اپݨا بیگانہ وی ڄاݨدا ہے، سخی غوث اعظم پیر میرا، سخی غوث اعظم پیر میرا، جو قطب بݨا ول ڄاݨدا ہے۔ کتھے بݨیو جا اجمیر ولی، کتھے بݨیو جا اجمیر ولی، کتھے پھردے پاک پتن دی ڳلی، کتھے مہر علی، کتھے غوث جلی، کتھے مہر علی، کتھے غوث جلی، چنڳے روپ وٹا ول ڄاݨدا ہے، سخی غوث۔ پڑھ پڑھ علم کتاباں والے نام رکھایو قاضی۔ حاجی، پھڑ تلوار مجاہد بݨیو نام رکھایو غازی۔ اڄے تے بھلیا کجھ نہیں کھٹیا، اڄے تے بھلیا کجھ نہیں کھٹیا، یار نہ کیتا راضی وے۔ سخی غوث اعظم پیر میرا، سخی غوث اعظم پیر میرا، جو قطب بݨا ول ڄاݨدا ہے۔ پیر میرا، دستگیر میرا، دستگیر میرا، رڑھدی چوکی دا مددگار میرا۔ میری ترت مراد پچا ݙیوے، تینوں رو رو کرے وی پکار میرا۔ کاروبار کین عنایت اللہ، سب نبیاں وچ بغداد میرا۔ رکھی غم نہ رفیق توں والے، اساں لکھ وی گناہ وعدے کرݨ والے۔ بھاویں چور ہووے، بھاویں چور ہووے، بھاویں چور ہووے، بھاویں سادھ ہووے، میرا صاف جدوں نہ وی ڄاݨدا ہے۔ سخی غوث اعظم پیر میرا، سخی اعظم پیر میرا، جو قطب بݨا۔ عقل منجھ ہاشم چوے پہلو ویر ورے۔ پر کونا تھیندو پرے جو لڳے دھار مرشد۔ سہرا میں ڄاواں ہزارے شاہ سئیں دا، سڄݨ مناواں، سہرا ڄاواں، سڄݨ مناواں، جھمراں پیندی میں آواں وے، شاہزادہ بݨاوے وے، سہرا تیݙا ڳاواں وے، شاہزادہ بݨاوے وے، سہرا تیݙا ڳاواں وے، شاہزادہ بݨاوے۔ سہرے تیݙے کوں ہزارے شاہ سئیں سوہݨا لاواں لالے، سہرے تیݙے کوں لاواں لالے، مدد ہووی علی مشکل کشا لالے، پیراں دے شان ودھایا وے، شاہزادہ بݨاوے، سہرا تیݙا ڳاواں وے، شاہزادہ بݨاوے، سہرا تیݙا ڳاواں وے، شاہزادہ بݨاوے۔ سہرے تیݙے کوں لاواں کھیرے، مدد ہووی تیݙا بابا پیرے، پیراں نے شان ودھایا وے، شاہزادہ بݨاوے وے، سہرا تیݙا ڳاواں وے، شاہزادہ بݨاوے وے، سہرا تیݙا ڳاواں وے، شاہزادہ بݨاوے۔ سہرے تیݙے کوں لاواں کھیرے، پڑھ بسم اللہ بابے سئیں ویرے، ویراں دا شان ودھایا وے، شاہزادہ بݨاوے، سہرا تیݙا ڳاواں وے، جھمراں پاواں وے، شاہزادہ بݨاوے، سہرا تیݙا ڳاواں وے، شاہزادہ بݨاوے۔ آپ دے ݙیکھݨ کیتے لالا، میں تاں رو رو نیر وہا ٻہنداں۔ میݙا پیر ہزارے شاہ سئیں، میݙا پیر منظور شاہ سئیں لڄپال سوہݨا۔ طاہر شاہ سئیں سوہݨا، تیݙے منہ مہتاب دے ݙیکھݨ کیتے میں تاں رو رو نیر وہا ٻہنداں۔ کݙاں اتھ ٻہنداں، کݙاں اتھ ٻہنداں، کݙاں گھر دے تاک ولا ٻہنداں۔ کݙاں ڳالھے وانگ کراں ڳالھیں، کݙاں کدیاں نال الا ٻہنداں۔ تیݙی رحمت والی بھال کیتے در کھول کے جھاتڑیاں پا ٻہنداں۔ لڄپال سنبھال کریسن بختا، جݙاں راہ وچ دیداں لا ٻہنداں۔ میݙا پیر منظور شاہ سئیں، ہزارے شاہ سئیں، طاہر شاہ سئیں لڄپال، گود کھول دیدار کراوو، میں آیا۔ کھول دیدار کراوو، میں آیا مکھ ویکھݨ۔ آیا مکھ ویکھݨ، آیا مکھ ویکھݨ، آیا مکھ ویکھݨ، گود کھول دیدار کراوو، میں آیا مکھ ویکھݨ۔ سبز پوشاکاں ربا نوری، سبز پوشاکاں۔ سیال تہوں ڳل بݨیوں۔ کل دریاواں دی لہر وچوں پچھے آن سمندر بݨیوں۔ سڳ سݙوا کر حیدر دا، پچھے فخر سکندر بݨیوں۔ جݙاں پیو غازی تے غور کیتی، ول آن قلندر بݨی۔ لال میری پت ڳیو نا جھلے لالݨ گدڑی دا، سیوݨ دا سݙیندا لال قلندر، دمادم مست قلندر، دمادم۔ لال میری پت ڳیو نا جھلے لالݨ سیوݨ دا، سندھڑی دا سݙیندا لال قلندر۔ زمانہ ڄاݨدا علی دی شان ہے۔ میرے مولا نوں زمانہ ڄاݨدا علی دی شان ہے۔ اے ناصر نبیاں دا، نبیاں دا، ناصر نبیاں دا، شاہ عمران ہے۔ زمانہ ڄاݨدا علی دی شان ہے۔ زمانہ ڄاݨدا۔ قلندر حیدر، حیدر، علی دا پہلا نمبر حیدر، نعرۂ حیدری۔ ملا جی، مشکی لڑی، حلوا لڑی، شان علی دا سݨ کے، دما دم مست قلندر حیدر، حیدر۔ سارے دوست پی لے کے دعا دے واسطے ہتھ چاویں۔ تے فقیر نذرانہ جیڑھا اللہ، اللہ دے رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم یا حضور غوث پاک، کل انبیاء کرام، بالخصوص اولیاء اللہ دے شان دے جیڑھا فقیریں نذرانہ پیش کیتا ہے، اوندے واسطے دعا منگسوں۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب السقر، وقنا عذاب الصراط، وقنا عذاب الميزان۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا مولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم صل على سيدنا مولانا محمد سابق نوره وآخر ظهوره رحمة للعالمين وجوده وبارك وسلم۔ یا الٰہ العالمین، حقیر نذرانہ فقیریں تیݙی بارگاہ عالیہ وچ پیش کیتے، اپݨی بارگاہ وچ مقبول منظور فرما، اپݨے محبوب دی بارگاہ وچ مقبول منظور فرما۔ زمینی شامت کنوں بچا، آسمانی شامت کنوں بچا۔ امام عالی مقام دے صبر و استقلال دا صدقہ ساݙے صغیر کبیر گناہ معاف فرما۔ کربلا دے میدان دے وچ جیڑھے شہداء نے قربانی پیش کیتی، تیݙے محبوب دے دین متین کوں سربلند کرݨ واسطے، ہوں قربانی دا صدقہ سر اتے اپݨے رحمت فرما، کرم فرما۔ زمینی شامت کنوں بچا، آسمانی شامت کنوں بچا۔ مرݨ ویلے کلمہ نصیب فرمائیں، حرام موت کنوں بچا۔ اپݨی ہلدی رہی تے دنیا کے نہ ہوتا۔ جماعت اہل سنت دا خیر فرما، ساݙے مشائخین دا، ساݙے مؤذنین دا، ساݙے علماء دا خیر فرما۔ یا الٰہی کرم کیجیے مصطفیٰ کے واسطے، یا مصطفیٰ کرم کیجیے خدا کے واسطے۔ یا الٰہ العالمین، جماعت اہل سنت دے مدرسیں دا خیر فرما، ساݙی مساجد دا خیر فرما، اساݙے علماء کرام دا خیر فرما، ساݙے نعت خوان حضرات دا خیر فرما۔ الٰہ العالمین، جیڑھا کجھ منگ سڳیوں عطا فرما، جیڑھا کجھ کائن سے منگ سڳے ساݙے واسطے بہتر ہے عطا فرما۔ یا الٰہ العالمین، کرم فرما۔ بار بار حرمین شریفین دی حاضری نصیب فرما۔ مکۃ المکرمہ، مدینۃ المنورہ دی بار بار حاضری نصیب فرما۔ حجر اسود دا بوسہ تے آب زمزم دی چاشنی نصیب فرما۔ طواف بیت اللہ نصیب فرما۔ یا الٰہ العالمین، حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے روضۂ اطہر دے سامݨے کھڑے ہو کے ساکوں صلوٰۃ و سلام پڑھݨ دی توفیق عطا فرما، توفیق عطا فرما، توفیق عطا فرما۔ الٰہ العالمین، رحم فرما، کرم فرما۔ کچہری دا خیر، جیڑھے دوست پاک اساݙے حضرت قبلہ سائیں دے مریدین دے وچ جتنے ہی بابرکت محفل تشریف فرمائے تے سویرے جیڑھا ساݙا میلاد پاک دا پروگرام تھیسے، وݙی گیارہویں شریف دا پروگرام تھیسے، اوندے وچ تشریف فرما تھیسن، اوندے وچ حاضری بھرویسن۔ انہاں دے صغیر کبیر گناہ معاف فرما۔ انہاں کوں ہر تکلیف کنوں بچا۔ جتنے ٻچے، دھیریں، بھیݨیں بیمار ہن، اسپتالیں داخل ہن، ساریں تے توں اپݨی رحمت فرما۔ انہاں کوں تندرستی عطا فرما، صحت کاملہ عطا فرما۔ او ٻچے، نیاݨے، دھیریں، بھیݨیں دے صدقے اساں گناہگاریں کوں شفا عطا فرما، رحم فرما، کرم فرما۔ بلغ العلىٰ بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا. وصلى الله تعالى على خير خلقه نور سيدي أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ میں پیر سید حافظ طاہر حسین شاہ صاحب کوں آکھیساں کہ چند کلمات، دعائیہ کلمات ہیں بابرکت محفل دے وچ پیش کرن۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. أول خير، آخر خير، ظاهر خير، باطن خير، وهو بكل شيء عليم، وهو بكل شيء عليم. میرا حبیبا، حاضری اپݨی بارگاہ وچ مقبول منظور فرما۔ میرا حبیبا، جیڑھے دوست احباب شرکت کیتی ہے، میرا حبیبا، ان سارے دے ٻیڑے پار فرما، سارے دے دل دا مراداں پوریاں فرما، سارے دیاں تکلیفاں دور فرما، سارے دیاں پریشانیاں دور فرما، تنگ دستیاں دور فرما، مصیبتاں دور فرما۔ رزق حلال اچ برکتاں عطا فرما، حرام دی روزی کنوں بچا، سود پرافٹ ویاج دی لعنت کنوں بچا، حرام دے لقمے کنوں پناہ عطا فرما۔ ٻچیں کوں رزق حلال کما تے کھراوݨ دی توفیق عطا فرما۔ مولا میݙا حبیبا، اے تیݙے اولیاء اللہ مرشد ہزار شاہ جیلانی دے عرس دی پاک محفل وچ شرکت واسطے ٻہوں دور کنوں، نیڑے کنوں جیڑھے وی دوست احباب آئے ہن، دل وچ، ذہن وچ جیڑھا خیال رکھ تے، نیک خیال رکھ تے آئے ہن، مولا سب پورا فرما۔ میݙا حبیبا، ایں آستانے کوں آباد فرما، انہیں دے فیض کوں جاری فرما، انہیں بزرگیں دے فیض کوں تا قیامت تک آباد فرما۔ میݙا حبیبا، ابا سائیں، مرشد سید محمد حسین شاہ جیلانی، سجادہ نشین درگاہ سید ہزار شاہ جیلانی کوں خضری حیاتی عطا فرما۔ انہیں دا سایہ تا دیر قائم تے دائم فرما تے انہیں دے آستانے کوں، انہیں دے گادیں کوں آباد فرما۔ میݙا حبیبا، میݙا حبیبا، ݙاݙا سائیں مرشد سید ہزار شاہ جیلانی رحمۃ اللہ تعالیٰ علیہ دے قبر منور تے کروڑاں رحمتاں نازل فرما۔ انہیں دے، میݙا حبیبا، انہیں دے قبر وچ سرکار دی زیارتاں نصیب فرما۔ سرکار وݙی گیارہویں مرشد پیران پیر دستگیر محبوب سبحانی، غوث صمدانی، قطب ربانی، شہوار لمکانی، شہنشاہ بغداد، سیدنا و مرشدنا عبدالقادر جیلانی سائیں دی میݙا محبوبا کچہری نصیب فرما۔ اساں کوں انہیں دی یاری نال وی عقیدت عطا فرما، اصحاب رسول نال وی محبت عطا فرما۔ وصلی اللہ تعالیٰ علیٰ رسول خیر خلقہ سیدنا مولانا محمد و علیٰ آلہ۔ مبارک۔